بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق 29 پڙهنداسين درجي ٽئين مان جنهن جو عنوان آهي پاڪستان جا پاڙيسري ملڪ جنهن جو هڪ حصو اسان پهرين ويڊيو ۾ پڙهي چڪا آهيون اڄ حصو ٻيو پڙهنداسين پهرين سبق کي هجي پوء روان پڙهنداسين. توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائيب، ويڊيو کي لائيڪ، شيئر ۽ پنهنجي راء کان اسان کي ضرور آگاهه ڪندا. هلون ٿا سبق جي طرف. هندستان، هي نون زير هين، دال سين پيش دس، تي الف تا، نون پيش ن، هندستان. هي نون زير هين، دال سين پيش دس، تي الف تا، نون پيش ن، هندستان، ال زبر ا، سين الف نون سان، اسان، جيم وا جو، جو، وئي وي، جھي وا جھو، ويجھو، پي الف پا، ڙئي ڙي، سين زير سي، رئي زير ري، پاڙيسري، ميم لام پيش مل، ڪاف پيش ڪ، ملڪ، الف مد آ، هي يي هي، آهي. جيم يي جي، ڪاف آ ڪو، جيڪو، پي الف پا، ڪاف سين زير ڪس، تي الف تا، نون زبر ن، پاڪستان، جيم يي جي، جي، ڏي زبر ڏ، کي زبرک، ڻي پيش ڻ، ڏکڻ، الف آ او، ڀي زبر ڀ، ري زبر ر، او ڀ ر، ميم دو زير م، م، الف مد آ، هي يي هي، آهي. هي نون زير هين، دال سين پيش دس، تي الف تا، نون زبر ن، هندستان، جيم آ جو، جو، سين ري زبر سر، ڪاف الف ڪا، ري زير ري، سرڪاري، نون الف نا، لام آ لو، نالو، ڀي الف ڀا، ري زبر ر، تي پيش ت، ڀارت، الف مد آ، هي يي هي، آهي. هي نون زير هين، دال سين پيش دس، تي الف تا، نون زبر ن، هندستان، جيم يي زير جي، جي، سين ري زبر سر، حي زبر ه، دال زير the, سر ه the, سين نون زير سين، ڌال پيش ڌ، سنڌ، پي نون زبر پ، جيم الف جا، بي زبر ب، پنجاب، حمد دو زيرين ۽ الف مد آ، زي الف زا، دال پيش د، آزاد، ڄ زبر ڄ، ميم آ نون پيش مون، ڄمون، ڪاف شين زبر ڪش، ميم يي زير مي، ري زير ري، ڪشمير، سين الف نون سان، سان، ميم زير مي، لام يي لي، ملي، ٿ يي زير ٿي، ٿي. هي نون زير هين، دال سين پيش دس، تي الف تا، نون پيش ن، هندستان، الف مد آ، بي الف با، دال يي زير the, همزو زبر ا، آباديء، تي وا تو، ڙي يي ڙي، توڙي، پي زبر پ، کي يي کي، ڙي زبر ڙ، پکيڙ، جيم يي جي، جي، لام زير لي، حي الف ها، زوء زبر ز، لحاظ، کي الف نون کان، کان، ٻي زبر ڏ، کي زبر کَ، ڻي پيش ڻ، ڏکڻ، الف يي اي، شين زير شي، يي الف يا، ايشيا، جيم آ جو، جو، وا زبر و، ڏ يي ڏي، وڏي، ميم دو زير م، م، وا زبر و، ڏي وا ڏو، وڏو، ميم لام پيش مل، ڪاف پيش ڪ، ملڪ، الف مد آ، هي يي هي، آهي. هي نون زير هين، دال سين پيش دس، تي الف تا، نون زبر ن، هندستان، جيم يي زير جي، جي، گاف الف گا، دال يي زير the, همزو زبر ا، گاديء، جيم آ جو، جو، هي نون زبر هه، ڌال پيش ڌ، هنڌ، نون زبر ن، همزو يي نون زير ئي، نئين، دال زبر د، هي زير هي، لام يي زير لي، دهلي، الف مد آ، هي يي هي، آهي. هي زير هي، نون زبر ن، هن، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ، ملڪ، جيم يي جي، جي، وا زبر و، ڏي زبر ڏ، نون زير ني، وڏ ني، شين زبر ش، هي زير هي، ري زبر ر، نون زير ني، شهر ني، ميم دو زير م، ۾، دال زبر د، هي زير هي، لام يي زير لي، دهلي، ميم ميم زبر مم، بي زبر ب، همزو يي زير يي، ممبئي، ڪاف لام زبر ڪل، ڪاف زبر ڪ، تي واء تو، ڪلڪتو، ميم دال زبر مد، ري الف را، سين زير سي، مدراسي، بي زبر ب، همزو نون زير هين، گاف زير گي، لام واء لو، ري زير ري، بينگلوري، هي زبر هي، دال ري زبر در، الف مد آ، بي الف با، دال پيش د، حيدرآباد، دال زبر د، خي زبر خ، نون پيش ن، دکن، حيدرآباد دکن، همزو دو زير هين ۽ بي زير بي، يي الف يا، ٻيا، شين زبر ش، هي زير هي، ري زبر ر، شهر، الف زبر ا، چ زير چي، اچي، وا زبر و، ڃ زبر ڃ، نون زير ني، وڃني، ٿ الف ٿا، ٿا، هي نون زير هين، دال سين پيش دس، ت الف تا، نون زبر ن، هندستان، جيم زير جي، جي، الف مد آ، زي الف زا، دال يي زير the, همزو زبر آزاديءَ، جيم وا جو، جو، ڏي زير ڏي، هي الف ها، ڙي واء ڙو، ڏهاڙو، 15، الف مد آ، گاف سين زبر گس، ٽي زير ٽي، آگسٽ 1947 عيسوي، الف مد آ، هي يي هي، آهي، ڀي الف ڀا، ري زبر ر، تي زبر ت، ڀارت، ميم دو زير ۾ ۾، هي نون زير هين، دال يي زير the, Hindi, الف ري پيش ار، دال واء پيش دو، اردو، پي نون زبر پ، جيم الف جا، ٻ يي زير بي، پنجابي، بي نون زبر م، ڪاف الف گا، لام يي زير لي، بنگالي، ت يي زير تي، لام زير لي، ڪاف واء گو، تيلگو، تي الف تا، ميم زير مي، لام زير لي، تاملي، گاف جيم پيش گج، ري الف را، ت يي زير تي، گجراتي، ميم زير مي، ري الف را، ٺ يي زير ٺي، مراٺي، سين نون زير سين، ڌال يي زير ڌي، سنڌي، همزو دو زير هين ۽ ٻي زير ٻي، يي واء نون پيش يون، ٻيون، ٻي واء ٻو، لام زير لي، يي واء نون پيش يون، ٻوليون، ڳي الف ڳا، لام هي الف لها، يي واء نون پيش يون، ڳالهايون، وا زبر و، ڃ زبر ڃ، نون زير ني، وڃني، ٿ زير ٿي، يي واء نون پيش يون، ٿيون، ڀي الف ڀا، ري زبر ر، تي پيش ت، ڀارت، ڪاف ميم زبر ڪم، پي زير پي، يي واء پيش يو، ٽي زبر ٽ، ري زير ري، ڪمپيوٽر، سين الف سا، في زير في، ٽي زير ٽي، سافٽ، وي وي، همزو زبر ا، ري زير ري، ويئر، ڪمپيوٽر سافٽ ويئر، جيم زير جي، جي، تي زير تي، يي الف يا، ري زير ري، همزو زبر ا، تياريءَ، ميم دو زير ۾، ۾، تي زبر ت، ميم الف ما، ميم پيش م، تمام، گهي زبر گهه، ڻي زير ڻي، گهڻي، تي ري زبر تر، ڪاف يي زير ڪي، ترقي، ڪاف زبر ڪ، همزو يي زير ئي، ڪئي، الف مد آ، هي يي هي، آهي. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. هندستان، هندستان اسان جو ويجهو پاڙيسري ملڪ آهي، جيڪو پاڪستان جي ڏکڻ اوڀر ۾ آهي. هندستان جو سرڪاري نالو ڀارت آهي. هندستان جي سرحد سنڌ، پنجاب ۽ آزاد ڄمون ڪشمير سان ملي ٿي. هندستان آباديءَ توڙي پکيڙ جي لحاظ کان ڏکڻ ايشيا جو وڏي ۾ وڏو ملڪ آهي. هندستان جي گاديءَ جو هنڌ نئين دهلي آهي. هن ملڪ جي وڏن شهرن ۾ دهلي، ممبئي، ڪلڪتو، مدراس، بئنگلور، حيدرآباد دکن ۽ ٻيا شهر اچي وڃن ٿا. هندستان جي آزاديءَ جو ڏهاڙو 15 آگسٽ 1948 عيسوي آهي. ڀارت ۾ هندي، اردو، پنجابي، بنگالي، تيلگو، تامل، گجراتي، مراٺي، سنڌي ۽ ٻيون ٻوليون ڳالهايون وڃن ٿيون. ڀارت ڪمپيوٽر سافٽ ويئر جي تياريءَ ۾ تمام گهڻي ترقي ڪئي آهي.